Au Niger, la nationale de l'électricité améliore son offre énergétique grâce à l'appui du Maroc. Une nouvelle centrale diesel devrait injecter 18 MW de plus dans le circuit de la consommation. La présentation du projet avec Gérard Abdoul Aziz et Ousmane Konaté. والله رجا وسلعة عارفك مفقوصة بحال شي كاسكي واسي قرعة بحار الرجلة ولدك عايم مع عوام ما تخروا ليام ما تسوقوا مدام اللي كانوا حبابي باعوا لي الوهام خلاوني وسط الطلاب كتشافي ليام شطور الخير وكان عيط شكون اللي فاهم بحالي حسرة معاه سلابالي ما فادوني موالي في ما ننتق سيدي ربي وحبابي زادوا والي ما قروش بطعامي ظهري كله ضرابي عشنا عيشة مصوصة باقي بسات